ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 7-ئاينىڭ 4-كۈنى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت قۇرغان كۈنى، مۇستەقىللىق جاكارلىغان كۈنى. تۈنۈگۈن بىر تەبرىكلىدۇق، بۈگۈن ھەم يەنە بىر قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇستەقىللىق جاكارلىغان كۈنى، دۆلەت بايرىمى كۈنىنى يەنە بىر قېتىم تەبرىكلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. بۈگۈنكى ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلىدىغان بولساق، يەنە سۆز گەپ چۆچەكلەرنىڭ ھەممىسى شياڭگاڭ توغرىسىدا. خوڭكوڭچە دۆلەت بىخەتەرلىكى قانۇنى توغرىسىدا كېتىۋاتىدۇ. بىز ئۇنى تۆۋەندە سۆزلەيمىز. ھازىر يەنە بىر يېڭى يۈزلىنىش. ھىندىستاننىڭ ۋەزىرى مودى يېقىندا جۇڭگو ھىندىستان چېگراسىنى، يەنى لاداخ ۋىلايەتلىرىنى، تاغ جىلغىلىرىنى كۆزدىن كەچۈردى. ئۇ يەردە جۇڭگوغا ئاگاھلاندۇرۇش بېرىپ، بىر جۈملە سۆز قىلدى. نېمە دېدى؟ ھازىرقى دۇنيادا كېڭەيمىچىلىك، تاجاۋۇزچىلىققا ئورۇن يوق. تاجاۋۇزچىلىق ۋە كېڭەيمىچىلىكنىڭ ئاللىقاچان ۋاقتى ئۆتتى. بۈگۈن يۇقىرىقى لېكسىيەلىرىمۇ ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك، بولۇپمۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بايرىمىغا مۇناسىۋەتلىك لېكسىيەلەرنى تۆۋەندىكىچە سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق، بىرىنچى، ئامېرىكا دۆلەت مۇستەقىللىقى بايرىمى كۈنى پىرېزىدېنت ترامپ مۇراسىمغا قاتناشتى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 7-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى مۇستەقىللىق بايرىمى خاتىرە كۈنى. پىرېزىدېنت ترامپ 7-ئاينىڭ 3-كۈنى رەپىقىسى بىلەن بىرلىكتە جەنۇبىي داكوتا شتاتى راشمور دۆلەتلىك خاتىرە ئابىدە يېنىغا يېتىپ كېلىپ، 2020-يىللىق راشمور ساليۇت ئېتىش كېچىسىگە قاتناشتى. راشمور دۆلەتلىك خاتىرە ئابىدىسى ئامېرىكا تارىخىدا قوشقان تۆھپىسى ئىنتايىن زور بولغان تۆت نەپەر پىرېزىدېنتنىڭ باش ھەيكىلى قويۇلغان. بۇلار ئايرىم-ئايرىم ھالدا جورج ۋاشىنگتون، توماس جېففېرسون، روزۋېلت ۋە ئابراھام لىنكولن قاتارلىق مۇھىم پىرېزىدېنتلارنىڭ، يەنى كەچۈرۈڭلار، مەرھۇم پىرېزىدېنتلارنىڭ باش ھەيكىلى قويۇلغان تاغلىقتۇر. پىرېزىدېنت ترامپ راشمور تېغىغا يېتىپ كەلگەن ئاممىغا قارىتىپ نۇتۇق سۆزلىگەندە مۇنداق كۆرسەتتى: نامايىشچىلار ئىرقچىلىققا قارشى، ئادالەتسىزلىككە قارشى ۋە ساقچىلارنىڭ زوراۋانلىقىغا قارشى نامايىش ھەرىكەتلىرى ئېلىپ بارغاندا، رەھمسىز بىر ھەرىكەت، يەنى ئامېرىكىنىڭ تارىخىنى يوقىتىش ھەرىكىتىنى ئېلىپ باردى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: بۇ ھەرىكەت دەل ھازىر راشمور تېغىدىكى بۇ دۆلەتكە قالدۇرغان مىراسلارغا ھۇجۇم قىلىۋاتىدۇ. پىرېزىدېنت ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: بەزى سولچى سىياسەتۋازلار بىزنىڭ قەھرىمانلىرىمىزغا تۆھمەت چاپلاپ، بىزنىڭ قىممەت قاراشلىرىمىزنى يوققا چىقىرىپ، بىزنىڭ ئەۋلادلىرىمىزنىڭ مېڭىسىنى يۇيۇۋاتىدۇ. نۇرغۇنلىغان ئافرىكان ئامېرىكىلىقلار، يەنە كۆپلىگەن باشقا ئىرقتىكى كىشىلەر شۇنداق بىر نەرسىگە ئىشىنىۋاتىدۇكى، جۈملىدىن نۇرغۇنلىغان خاتىرە ئابىدىلەرنى ئۆز ئىچىگە ئالغان تارىخىي قۇرۇلۇشلارنىڭ ھەممىسىنى ئەينى تارىخىي يىللاردىكى قۇللۇق تۈزۈمنى ھىمايە قىلىدىغان جەنۇبىي ئامېرىكا فېدېراتسىيىسىگە مۇناسىۋەتلىك دەپ قارىماقتا. شۇنداقلا ئىرقچىلىق مەنالىرىغا ئىگە ئۆرۈۋېتىشىمىز كېرەك دەپ چاغلىماقتا. بۇ خاتىرە ئابىدىلەرنى ئىرقچىلىق مەنالىرىغا ئىگە، شۇڭا ئۆرۈۋېتىشىمىز كېرەك دەپ چاغلىماقتا. يەنە نۇرغۇن ئاق تەنلىكلەر، بولۇپمۇ ئامېرىكىنىڭ جەنۇبىدىكى ھەر قايسى شتاتلاردىكى ئاق تەنلىكلەر ئۆزلىرىنى بۇ رايوندىكى مىراسلارنىڭ بىر قىسمى دەپ ھېسابلاۋاتىدۇ. 5-ئاينىڭ 25-كۈنى ئافرىكان ئامېرىكىلىق فلويدى مىننېسوتا شتاتى مىننېئاپولىس ساقچىلىرى تەرىپىدىن قولغا ئېلىنغاندا ۋاپات بولغاندىن كېيىن، ئابىدىلەرنى چېقىش ھەرىكىتى تەدرىجىي ئۆرلەشكە باشلىدى. بەلكى دۇنيا بويىچە ئەڭ چوڭ جەنۇبىي ئامېرىكا فېدېراتسىيە خاتىرە ئابىدىسى، تاغلىقتىكى فېدېراتسىيە خاتىرە سارىيى بۇ ھەرىكەتتە بۇزغۇنچىلىققا ئۇچرىغان مۇھىم نۇقتىلارنىڭ بىرى بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى توماس جېففېرسون يازغان مۇستەقىللىق خىتابنامىسىدا مۇنداق كۆرسىتىلگەن: ئادەملەر باراۋەر. بۈگۈن 7-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى مۇستەقىللىق خاتىرە كۈنىنى خاتىرىلەۋاتقان بىر پەيتتە، ئىرقىي ئادالەتچىلىك ئۈچۈن كۈرەش قىلىۋاتقانلار يەنە داۋاملاشتۇرۇۋاتىدۇ. لېكىن مۇشۇ ئىرقچىلىققا قارشى ھەرىكەت ئامېرىكىدا قوزغىلىۋاتىدۇ، شۇنى داۋاملاشتۇرۇپ كەلدى ھازىرغىچە دېسىڭىز، ۋەتەنداش، دەل مۇشۇ پەيتتە جۇڭخۇا ئىمپېرىيەسى مۇستەملىكىسى ھۆكۈمرانلىقى ئاستىدىكى ئۇيغۇرىستاندا ھەم ئىرقچىلىق، ئىرق تازىلاش ھەرىكىتى داۋاملىشىۋاتىدۇ. ئامېرىكىدا بۇنىڭغا نارازىلىق بىلدۈرۈپ، نامايىشچىلار ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. دېمەك، دېموكراتىك دۆلەتنىڭ، ئامېرىكىدەك دېموكراتىك دۆلەتنىڭ سىياسىي ھاۋاسىنىڭ نېمە ئىكەنلىكىنى كۆرۈپ ئېلىڭ، ۋەتەنداش. ئىرقچىلىقنى ھەددىدىن زىيادە ھاياتىغا، مىللەتنىڭ ھاياتىغا قارشى ئېلىپ كېلىۋاتقان خىتاي ئىمپېرىيەسىنىڭ ئىرقچىلىق سىياسىتىنىڭ مۇستەملىكە ئۇيغۇرىستاندىكى ھالىتىنى سېلىشتۇرۇڭ، ۋەتەنداش. بۇ ھەرىكەتلەرنىڭ ئامېرىكىدا داۋامى قانداق بولىدۇ؟ ئامېرىكىدا قانۇن بار، شۇنىڭغا ئىشىنىمىز، لېكىن سىز سېلىشتۇرۇڭ، ۋەتەنداش.